هناك شخص موجود الآن أصابني منه عتب كبير، قال لي: أنت تقدم الناس الآخرين ليتشرفوا بالمثول أمام الشيخ فيصل حروش الجربا، ويقول ما تجود به قريحته، وأنا عضيدك وشقيقك لم ينلني هذا الشرف. أصر على هذه الوقفة، لذلك أقدم لك أخي وعضيدي الشقيقي مانع الشاهين الشمري، فليتفضل. مساكم الله بالخير جميعا. هذه مشاركة بسيطة وإن شاء الله أنها توفي وتعجبكم. أقول: تسابق بيوت الوفا والتراحيب بالمدح للجربة عريبين الأنساب، أهل السطر والعز وأهل المواجيب، فعل موثق للقرايب والأجناب. في مدح فيصل ما توفي مكاتيب، حياه بقدومه وحياه لا غاب. فيصل عناوين الفخر ما بها ريب، ومن غير ابن حروش تزهاها للغاب. جيت الكريم الضاري الحر والذيب، أبي أسجل بالفخر لجله كتاب. شيخ الجزايل مرتقي للمطالب، الكل منه حكى يحسب حساب. بديوان خالد مدهل العز والطيب، للضيف واللي يزبنه شرع الباب. المدح بالأجواد كله مكاسيب، وأنا كسبت اليوم وافينا الأنساب، أنا كسبت اليوم وافينا الأنساب. وجهك طال عمرك.